دافير زارني زهرت برانم دخول انجا برا مواسط قول بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دافير زارني زهرت برانم ما يدو كرمينا لا تنسى او چې تل څونه ګرمول شي نو ګرموي ته مال ته دای لغه او یو ځل دې او تل بلاس کې ماته خېدې او ذو بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم دا تیر سال دی پاکی حال پاکستان کی اوستا پدی علمی دنیا کی تا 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 شا خیلان چی دا اتک نوالا در خیر آباد پوری نوم تلده دا دا ایمرجنسی خواد را ولا دا ایمرجنسی دا طرفا لزر روپای نام ده ای دماغ و گورونو دا حال پاکستان دا ونی بوٹی وحی او دا ایمرجنسی پکری پسی که دی ای دماغ و گورونو زکی دی باروان کوک تلاول را